شکر کا چائے میں وہ پیے گا۔ فٹ۔ چلو جی، چاؤ۔ اپ کراؤ اے۔ کھولی بیٹھے سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ ولو، امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 28 دسمبر 2025 اور دن ہے اتوار نا۔ اور اج تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ، جس طرح کہ تساں ماڑا نائٹ ولاگ تکیا ہوسی، اس نے سوئی ساری صورتحال اتھے نی دسی سی کہ جناب اسلام گڑھ سائیڈ پر کیا اپڈیٹ ہے اور میرپور سائیڈ پر کیا اپڈیٹ ہے۔ اور اج جناب میرپور سائیڈ جڑا پنجواں سیگمنٹ ہے، اس نی ٹاپ نی کنکریٹ جڑی ہے، وہ کنٹینیو ہے۔ اور تکن لگے اس کنکریٹ مکسچر جڑا ہے، اتھوں ہن کنکریٹ لے کے جائی رہیا ٹاپ والی سائیڈ پر۔ ادھر نا سارا ویو دسی کے تساں کی پھر لے کے جلساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر، تساں کی کنکریٹ پروسیس بھی دساں۔ تے اچھا، ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو جناب، ورکشاپ ایریا نے ویو، اور اس بہت زیادہ کم کیتا سی۔ اے جڑی تساں سامنے مشین اوپن نظر اچھنی پئی ہے نا، بیس والی سائیڈ پر، اور ادھروں جناب کنکریٹ مکسچر جڑا ہے وہ ریڈی ہوئی گیا ہے اور جائی رہیا ہے ہن ٹاپ اپر۔ جیسے ہی مکسچر جڑا نا وہ کنکریٹ تیار کرنا نا، تے نال ہی جناب جڑا سائرن بجنا ہے اور تساں کی آواز آئی ہوسی۔ اور ہن جناب جلنے آں اساں وی ٹاپ والی سائیڈ پر۔ اور جی جناب، ہن پلے نے اوپر آئی گئے ہاں اور سامنے تکن لگے ہوسو اوہی کنکریٹ مکسچر جڑا میں بیس والی سائیڈ اپروں نکلیا سی۔ ہن جلی کا تکنے آں کہ کتنا ایک کنکریٹ پروسیس ہوئی گیا اور کتنا رہی گیا ہے، کیونکہ میں اج تھوڑا لیٹ آیا واں کہ راتی 1 بجے تک جڑا ہے وہ سارا کم انہاں فائنل کیتا سی سریے نا، اور باقی راتی تساں ولاگ ماڑا بھی تکیا سی 1 بجے، اور اس تو بعد پھر جناب اج سنڈے بھی ہے سی۔ ویسے ماڑا مائنڈ یہ سی کہ 8 بجے ہوئی سکنا سی کہ کنکریٹ سٹارٹ کری لیسن، اور میکی لگنا بھی یہی ہے کہ تقریباً 8 نہیں تے میرا خیال ہے 9 بجے شاید کنکریٹ سٹارٹ ہوئی گئی ہوسی۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور اج پانچ سیگمنٹ جڑے نے مکمل ہونے جائی رہے نے میرپور سائیڈ اپر ٹاپ نی کنکریٹ۔ دو مکسچر جیہڑے نے او آئے ہوئے نے۔ اک جیہڑا میں سے آیا ہوا ہے ساڑے نال نال، اور دوسرا جیہڑا پہلے کنکریٹ پان لگے ہوئے۔ ادھروں اگر تکو نا تاں سورج میاں وی جناب تھوڑے تھوڑے باہر آئے نے بادلاں چوں۔ پہلے تاں بالکل نہیرا سی، لیکن ہن تھوڑی تھوڑی دھپ سٹارٹ ہوئی ہے۔ اے تکنے پیو، اے سریا جیہڑا نا، اس نے اپر رکھنے نا، اتھوں چھکی کے لئی کے جانے نے اینڈ اپر۔ اے دیکھنا، اتھوں پوڑی کا چھکنے نے۔ پہلے اے سنگل سی، ہن اس نے نال اے پورا وی جناب جوڑی چھوڑیا نے۔ یہ کیا بن رہا ہے؟ پچھدا بھائی۔ ٹھیک ہو؟ فٹ؟ چلو جی، چاؤ۔ اپ کراوے۔ اوئے، کھولی بیٹھے سر۔ اے جی بیم نے اندروں نکلی رہیا سامان۔ آ دیکھنے پے، جس طرح بیس وچ تکنے ہونے سو نا، لفٹ لگی ہونی سی آخری پلر پر، اوہ سیم حساب ہے، او پار بیٹھے ہوئے۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر۔ اب تساں تکنے لگے ہو کنکریٹ جیڑی ہے او سٹارٹ ہے اور ہاف تو زیادہ جیڑا ہے نا او کم ہوئی گیا ہے۔ اے تکنے پے ہو، اے سائیڈ جیڑی ہے نا اے وی مکمل ہوئی گئی ہے۔ اور اے ہن جسٹ اس نی فنشنگ جیڑی ہے نا او رہی گئی ہے۔ باقی اے تکنے لگے ہو جیڑے ہول وغیرہ رکھنے نے اور ڈرین واٹر آستے جیڑے پائپ وغیرہ رکھنے نے، او وی جناب اس سائیڈ پر سارا کم ہوئی گیا ہے۔ اور پارلی سائیڈ وی تکنے لگے ہو ہن۔ ہاف تو گھٹ یعنی کہ ہن رہی گیا ہے۔ اور یہ پنجویں سیگمنٹ نی ٹاپ ہے، اور اج میرپور سائیڈ پر جیہڑا نا پنج سیگمنٹ جیہڑے نے او مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ لاسٹ جسلے کنکریٹ ہوئی سی نا، جیہڑا چوتھا سیگمنٹ ہے، اس نے ٹاپ اپر جسلے او لگی سی کنکریٹ، اس دن بارش جیہڑی ہے نا بہت زیادہ ہوئی سی۔ اور اج وی جیہڑا نا موسم ابر آلود ہی ہے، تھوڑی دیر سے سورج نکلنا ہے اور پھر مڑی غائب ہوئی جانا۔ بہت تیزی نال کم جاری ہے اور گینٹری ورک جس طرح کہ اس میں پتہ چلن لگیا ہوا ہے۔ اور یہ بھی جناب اج پنجواں سیگمنٹ جیہڑا ہے وہ فائنل ہوئی رہیا ہے۔ 4.5 میٹر جناب اس نی لینتھ ہے۔ اس تو بعد پھر کیبلاں جیہڑا پروسیس ہے وہ چلی جاسی اور کیبلاں نی کٹنگ وغیرہ ہوسی اور پھر کیبلاں پاسن۔ اس تو بعد پھر نیکسٹ جیہڑے ایک دو دن ہیں انہاں چ پھر ریسٹ ہونی ہے، کیونکہ کنکریٹ پکنی ہے اور اتنے دناں جیہڑا نا اسلام گڑھ سائیڈ پر جناب کم کنٹینیو ہوئی جانا۔ اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے اج نی تازہ ترین، وہ بھی تساں نال شیئر کرنے ہاں۔ یہ بڑا خوبصورت جا ویو تکی رہے تساں میرپور سائیڈ نا۔ جی جناب، ہن تساں بڑا خوبصورت جا ویو تکی رہے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ تساں کی میں نائٹ ولاگ ہی دسیا سی کہ گینٹری جیہڑا ہے وہ چھیویں سیگمنٹ چ لئی گئی ہے اور اج جناب باٹم ہے جیہڑا اس نا، اس کی بالکل لیول کر چھوڑیا ہوا ہے تھوڑی دیر پہلے۔ اور اس نے وچ سامنے تساں اگر تکو ہاں، باٹم اپر جیہڑا نا سریے آلی ٹیم جیہڑی ہے وہ کنٹینیو ہے جناب، کم کری رہی ہے۔ اور چانس ہی ہے کہ اج سیکنڈ ٹائم اسلام گڑھ سائیڈ پر جیہڑی باٹم ہے نا، اس نی کنکریٹ جیہڑی ہے وہ فائنل ہوئی جاسی۔ اور پھر اس سائیڈ پر چھیویں سیگمنٹ جیہڑی سائیڈ وال ہے وہ سٹارٹ ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر پورا ایک سیگمنٹ جیہڑا نا وہ ساڑے تو اگے ہن۔ اور اس لے تساں کی میں اتھے نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے میں دین لگیا، بالکل تساں سامنے تکن لگے ہو، بالکل واضح۔ سائیڈ ویو جیہڑا ہے نا، وہ بھی انشاءاللہ ہماری کوشش ہوسی تساں کی میں تکاں۔ اور جیہڑے اچھنے آلے ایک دو دناں چ تساں کی انشاءاللہ اس نا سائیڈ ویو بھی تکاساں کہ جناب اس سائیڈ پر، کیونکہ اس نی لینتھ جیہڑی ہے نا کافی زیادہ اگے آئی گئی ہے۔ اور مزید جیہڑا نا ایک سیگمنٹ اجے اور بنسی ستویں سیگمنٹ تک، اور پھر جیہڑا تساں کی پتہ نا جیہڑا 40 میٹر نا بڑا بیم بنتے ہیں، اس نے اندر پھر جیہڑا نا اس کی بھرنا شروع کرسن، تاکہ وزن جیہڑا ہے نا وہ پچھے آلی سائیڈ پر رہے۔ اور پھر اسے طرح انشاءاللہ یہ کنٹینیو رہسن سیگمنٹ۔ اور ایک دن جناب بالکل اس طرح اساں آمنے سامنے کھلتے ہوساں۔ کیا خیال ہے؟ دوئے سیگمنٹ برابر ہونے ہوسن اور بالکل جناب آخری آخری سیگمنٹ ہوسن انشاءاللہ۔ باقی پانی دا تساں کی پتہ ہی ہے نا کہ بیس اچ اجے بہت زیادہ ہے اور اج فوگ بھی ہے، اس وجہ تو جیہڑا نا اتنا واضح جیہڑا نا وہ نہیں نظر آئی رہیا پانی۔ اور پارلی سائیڈ جیہڑی آبادی ہے نا، وہ بھی بالکل نظر نہیں آئی رہی۔ اس لے بھی تھوڑا جہا جیہڑا نا مائنر جہا جھٹکا سورج نا نکلیا ہوا ہے۔ میرپور سائیڈ پر جیہڑا کنکریٹ پروسیس ہے، اس نا جسٹ یہ فٹ پاتھ ایریا جیہڑا یہ ہن رہی گیا ہے، اور اس سائیڈ اپروں بھی بالکل مائنر جا جیہڑا ایریا نا، وہ رہی گیا ہے۔ باقی انشاءاللہ بالکل جناب، جیہڑا نا تقریباً 60، 70% جیہڑا نا وہ کمپلیٹ ہوئی گیا ہے۔ ہن چن کپیاں نال اس نا جیہڑا پائپ ہے نا، اس کی ہن ہائٹ تھوڑی دین لگے ہوئے، تھوڑا اونچا کرن لگے ہوئے۔ کیونکہ تھوڑی کنکریٹ ہونی ہے نا، تو پھر جیہڑا اس نا پائپ نی جیہڑی ہونی ہے نا سمت، جیہڑا اس نا رخ ہونا، اس کی پھر چینج کرنا پینا ہے، کیونکہ پھر ایک جگہ پر ساری کنکریٹ پئی جانی ہے۔ یہ اج نی تازہ ترین جیہڑی اپڈیٹ ہے، وہ تساں نال شیئر کری رہیا واں، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ پنجواں سیگمنٹ جیہڑا ہے اج الحمدللہ میرپور سائیڈ پر کمپلیٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اس نے اگے وہ نواں بینڈ لایا نے، ہن بالکل اینڈ پر جیہڑا نا، اس جگہ پر ہن کنکریٹ چالو ہوسی، تکن لگے سامنے۔ باقی پارلی سائیڈ پر جناب گل خان بھائی، جیہڑے تکنے ہونے جنہاں کی فٹ پاتھ سلیباں جنہاں نی فنشنگ کرنے ہونے نے، اپروں ٹاپ اپروں اور بھرائی کرنے ہونے نے، یہ جناب اپنا کم جناب ادھر انہاں کنٹینیو رکھیا ہوا ہے۔ اور اس نے اپروں ہن ٹاپ اپروں جس طرح پتہ نہ سو کہ گڑمالا ماری کے نا بالکل فنشنگ کرسن اور گز ماری کے اس لے تک وہ اس کی لیول کرن لگے ہوئے ہیں۔ پہلے جیہڑا وہ فٹ پاتھ والا جیہڑا پرلا حصہ ہے نا، اس کی فائنل کرسن اور اس طرح پھر جناب جیہڑا مڈل والا حصہ، اس سارے کی جناب فنشنگ کرسن انشاءاللہ۔ شکر کا چائے میں وہ پیے گا۔ جی ویورز، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی اور تساں کی ساری صورتحال اتھے دسیا۔ کنکریٹ پروسیس جیہڑا وہ تقریباً مکمل ہوئی گیا ہوا ہے، بس آخری گڈی جیہڑی ہے نا وہ کنکریٹ پانی پئی ہے۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں تے چینل کی سبسکرائب کری کنے۔ اللہ سوہنے نے حوالے۔